لگ معلومات را کسی گرا بیا کل راسه دریابنا مسافر بیا کل راسه پاتور غرنا مسافر بیا کل راسه لگ معلومات را کسی گرا بیا کل راسه مسافر بیا کل رازه پاتور غرنا مسافر بیا کل رازه زړګي روغه ک بیمار صفا وایا د پردیس ژوند د جار صفا وایا چیرته ونکړي ازار صفا وایا نشي خفا پد خبره بیا کل رازه دریابنا مسافر بیا کل رازه پاتور غرنا مسافر بیا کل رازه لگ معلومات را کسی گرا بیا کل رازه دریابنا مسافر بیا کل رازه پاتور غرنا مسافر بیا کل رازه پردی وطن کی زړه چاودون دے منی او کنا مسافر استړی ژوندون دے منی او کنا چې د حیا ډکی پختون دے منی او کنا هغه دلر وکا د برا بیا کل رازه دریابنا مسافر بیا کل رازه پاتور غرنا مسافر بیا کل رازه لگ معلومات را کسی گرا بیا کل رازه دریابنا مسافر بیا کل رازه پاتور غرنا مسافر بیا کل رازه سخت نہ سخت باپ راشی پردی وطن کے کم یو ورمان دچی پراشی پردی وطن کے ظلم بتلوی بوډاشی پردی وطن کے ورکا پختونا شوی نظر بیا کل رازه دریابنا مسافر بیا کل رازه پاتور غرنا مسافر بیا کل رازه لگ معلومات را کسی گرا بیا کل رازه دریابنا مسافر بیا کل رازه پاتور غرنا مسافر بیا کل رازه مسافر خپل د کلی سادت راوال غم جن حالات ټول دلی سادت راوال زکه نظم دل کلی سادت راوال یاد په غزل د هم سندرا بیا کل رازه دریابنا مسافر بیا کل رازه پاتور غرنا مسافر بیا کل رازه لگ معلومات را کسی گرا بیا کل رازه دریابنا مسافر بیا کل رازه پاتور غرنا مسافر بیا کل رازه د دې نظم فرمایش کوونکی ملګری دي نسیم فقیر محمد یوسف زربچا مسافر او اجمل مسافر شاعر د ډیر ګران محترم رور سادت راوال आवाज د اول خان وفادار